چرا میری عزیزم؟ گشنه شدم. گشنه شدی؟ گشنه بفرمایید. شو ده اینجا جای ندید، نه؟ این دفعه ده آرزوی خو رسیدی؟ ما روز دیگهش می‌خواستم بیم. اوشی خوب خوب چیزا داشت. اوش خوب خوب چیزا داشت. شاید خوب چیزا داشته باشه. دال هم داره. خب، سلام سلام، خوبین، جورین، بخیرین، جان شم جوره؟ امروز یک روز بارانیه ده کلگری که استه، اولین روزی که برف باریده، متاسفانه یا خوشبختانه نمی‌فهمم. ده اینجا بارشه ولی ده بنف برفه. برف از صبح تا بال باریده. تا ما بوری شاید برف استه کنه، فقط دور باشه. والا بوریم ببینیم چی رقم موشه. دیگه روزای گرمش چندان نرفتیم. امروز ماریم، شاید امروز هم خیلی قشنگی خاص از خود داشته باشه. بریم شاید اولین برف سال را گیر کنیم، فرهاد. سلام، خوب هستین؟ جان مان شم جوره، بخیرید؟ طبیعت شم خوبه؟ خانه خانواری خوبه؟ باید که بری بنف. امیدوارم که کل شم جور باشین. باین باریم قد از مو ده بنف. امی 2 هفته پیش می‌خواستیم، 2 هفته مکمل که می‌خوایم بریم، ولی یک اتفاقات موفته که رفته نمی‌تونیم. پیش هفتم که بود یک نفر از دوستای ما فوت کرده بود، ده اونجا رفته بودیم. دیگه روز یکشنبهش فاتحه بود، رفته نتونستیم. امروز این دفعه ده ای هفته هم خو یک چیزایی بود، گفتیم نریم، بریم از آخرین روزای پاییز لذت ببریم. لذت ببریم. دیگه امروز هم که بارانه ده اینجی، ولی او جایی که موریم هواشناسی برف گفته. بریم ببینیم برف هسته یا نیست، ولی هوا خیلی یخه. الان هوا 6 درجه، 6 درجه سانتیگراد. خب یخه دیگه، آدم رو خوب یخ می‌کنه. آره، باز هم هسته، چون او طرف برف هم زده، باد هم هسته، باز بخی یخه. باز ما فقط اینی جرسی ر پوشتم. یالم که استه بحث مو سر امزی بود که ما کرتی نپوشتم. فرهاد می‌گفت کرتی از مر بپوش، خیره مار یخ کرده. جنتلمن. خب، باز می‌بینیم. چرا میری عزیزم؟ گشنه شدم. گشنه شدی؟ گشنه بفرمایید. شو ده اینجا جای ندید، نه؟ این دفعه ده آرزوی خو رسیدی؟ ما روز دیگهش می‌خواستم بیم. اوشی خوب خوب چیزا داشت. اوش خوب خوب چیزا داشت. شاید خوب چیزا داشته باشه. دال هم داره. این یک دانه رستوران هندی خوب. یک خوب نان زدیم. یک خوب کڑایی، یک خوب بریانی، یک خوب نان خشک زدیم. سموسه رو نمیگی؟ سموسهش خیلی خوشمزه بود. سموسه چیز هم بود؟ چانی چات. چنای چات، چنا چنی چانچن چات سموسه. این اینجا کوچه عکس مکس نمی‌گیری؟ 10 دقیقه دیگه چیز پارکینگ منده. خیره، 10 دقیقه. دانه هدیه که است از بس خسیسه و نقش منده، پس غامروم صبا ده خانه مخورم. ده خانه مخورم. مزه‌دار بود. ما تمام از این چه مردم هم مارا میه. تمام کاری بیم ده کاری. حال که استه هدیه نان خورده، کوریش پر شده. می‌خوای بگیرده. میگه بیا اینجا عکس می‌گیر. این دیگه چی؟ والا هوا خیلی یخه، والا. بنف است دیگه، بنف. تابستان هم یخه، نه؟ تابستان اگر اور باشه یخه. امی فرهاده. چطوری؟ خب، این این طرف که است سبزه. تازه مثلا زرد، نیم زرد، نیم زرد شده. برف شده. آره، سر تو برف. یعنی طرف گرفته، فنس گرفته، اگر نه فقط درختا. برای تر برف داره. این در زیر ما، در اثر از کوه که است خود سه، نمی‌فهمم معلوم میشه نمیشه، خود سه برف شده. فرهاد را اذیت کنم، از پس گوش فیلم می‌گیرم. خب ما مثلا رسیدیم. این طرف بار میشه. اصلا اینجا. نه، به اون طرف دریا. به اون طرف دریا پل مل نداره. یخ بود، ما کالای فرهاد را دوزی کردم. فرهاد مجبور شد کالای کار خو بپوشه. نشته. چشم خمار شکار کردی. بریم. تو مرا. بریم که بریم. ها؟ خبر ندارم. فالز اصلا به اون طرفه. آره. پس بریم. راه نداره؟ بریم، پس بریم. بریم. یک آدمی که لباس از خود نره، مجبور لباس شوی خو ره بپوشه. نه؟ بارش ولی خوشگله. خیلی بارانی هست. اینجا هم آبشار هست. Joe Valley, Joe Falls. Located in Banff National Park, just 2 kilometers east of